يا كيما هلتا شكلتا معكم لي بيشيا بانيس وفادا فيكشيا بور ليميسيون واشيا حصة خاصة لموسيقى الراب وثقافة الهيب هوب. نقدم لكم اليوم الحلقة رقم 2 من واشيا. رانا في استديوهات باب تيفي من ولاية وهران، وتقدروا تابعونا عبر قنوات اليوتيوب تاع باب تيفي وبيان سور لي ديفيرون ريزو سوسيو تاع واشيا في انستغرام وفي فيسبوك. شاركونا نشاركوكم بالجديد، اتصلوا بنا وبارطاجوا لمحبين الهيب هوب. مرحبا بكم في حصة واشيا، الحصة اللي يتفرجها الرابر تاعك المفضل. واشيا اليوم معكم نعالجوا لي نيوز تاع لا بروميير سيمين دو جويي 2020، وغادي نشوفوا واش كاين هذه السيمانه. غادي نشوفوا ان بوتي ريفيو دو l'album du d'un des plus smooth lyrical storyteller et multiflower des rappeurs de Brooklyn New York, Mr. Skyzoo. غادي يكون ثاني عندنا des exclus على الراب دي زد exclusivement pour l'émission واشيا. شويه جديد غادي تسمعوه غير عندنا pour vous exclusivement les washistes. Aussi des brefs internationaux présentés par Fadevex. واش كاين ثاني في العالم الهيبوبولوجي كما يقول لك، وجوستومون نرحب بالشيخ فادفيكس. مرحبا بك شيخ بانيس، مرحبا بكاع لي زوديتور تاعنا واللي راهم يتبعوا فينا. سي ليبيزود نيميرو 2. ليبيزود نيميرو 1 نشكركم بزاف على الرسائل اللي رسلتوهم من كاع المتتبعين، لي فان، لي زامي، لي بروفيسيونيل دو دومين اللي بعتونا رسائل وشجعونا. بيان سور نتكلوا عليكم باش تزيدوا تدعمونا بالبارطاج وتبعتونا الاسئله تاعكم تاني كل شيء كاع المداخلات اللي باغي ابعتوهم مرحبا بهم. اي اون كونت سور فو بور لو بارطاج اي لو سوتيان. فورس ا نو توس. ايوا معنا تما راكم واجدين، حنا رانا واجدين. هيا بنا يا جماعه الخير بور لا روبريك واش كاين. في الركن واش كاين غادي نعالجوا لي نيوز كما قلت لكم كبياتينا، ونبدو بلا بروميير نيوز راب الجيريان راب دي زد اكسكلوزيف بور لي واشيست ليميسيون واشيا. قول لي واش كاين فادفيكس. Alors pour le hip-hop des Z عندنا une exclusivité, d'accord? Donc le rappeur عثمان alias RSP5 زنقة ريزيستانس راه يوجد في مورسو جديد، داكور؟ المعلومه اللي عندنا باسكو اتصلنا به وعلى حساب ثاني لي بارطاج اللي داهم في لي ستوري تاعه وفي الفيسبوك باللي راه يوجد في ان نوفو سينجل اي سو سينجل va être clippé. لو تيتر سموه اندوبيك. il est en featuring مع son producteur attitré Cook Style والمورسو راح يخرج le 9 août. donc voilà, هذه c'est la première news et la première exclue pour wesh ya. دونك بقوا مبرونشين في لي ريزو سوسيو تاع لارتيست ار اس بي والبرودكتور تاع كوك ستايل بور نوفو مورسو لو 9 جويي اكسكلوزيفيتي واشيا. بيان سور كاين حاجه واحده اخرى ثاني بور الغاب دي زد اي توجور اون اكسكلوزيفيتي بور ليميسيون واشيا. تشو حكي لنا شويه هذا. فوالا دونك غادي نجو لوهر ندروك، داكور، افيك لو جون تالونتيو عدلان، داكور. لو رابور اوراني عدلان راه يوجد في ان نوفو سينجل، داكور. الحاجه المليحه سي كو عندنا ان اكستري ليكم، داكور. لو تيتر سموه فيك، نورمالمون راه يوجد في كليب، داكور. دونك هاد ليكسكلو عطاها لنا عدلان اي اون لو ريميرسي بور سا، ونخليكم تسمعوا ليكستري. انا في الامور نقعد صودا فوق البوديوم كحلي بيتش، لكن قبل بالكور مادام عارف نموت بعد القوم ما تكومباريليش انكومبارابل. جاتك بيزار من بلون دي باراو، شوف الحيطات القدم اللي قطرحنا يفوت ولا شوف شافي. الله يعطيك الصحة عدلان pour ce petit extrait exclusif pour l'émission واشيا. j'espère que المتتابعين تاعك فرحوا كي اكتشفوا هذا لو بوتيت اكسبري تاع المورسو اللي راه جاي. دونك قعدوا قعدوا مبرونشين في لي باج تاع عدلان. راه جاي جديد، دونك ساندوه كيما يقول لك، بارطاجو اي اون اي لا بور لي زارتيست كي ترافاي، ورانا فرحانين بهذا الشيء بزاف. نزيدوا بانت لي عندنا اكسكلوزيفيتي، زعما عندنا اكسكلوزيفيتي واحده اخرى ثاني. كاين اكسكلوزيفيتي واحده اخرى. لا ما تزيدنيش. هاو رانا في واشيا. لا واشيا قولي واش كاين. شوف alors donc la troisième exclue c'est que ça concerne le rappeur Ilyes, d'accord, aka الحار. Donc مور المورسو طول اللي قاسه برودوي بار فيفو
le rappeur Ilyes Mr Har nous revient avec un nouveau titre, d'accord. Ou normalement غادي balancer mi-juillet وراه يوجد له فيه un clip, d'accord. Le titre est produit par D-Makers et ça va être sur de la drill, d'accord. Donc le titre سموه Kaiser Soze, d'accord. وعندنا l'exclusivité باش نسمعوا un extrait. اسمع هذه شو كاش تخبي لي باين تمام كي ترابي على النساء تبان لي لازبيان عليكم كامل كاين دوسي نيكم كمل نمشي كايزر سوزي دور الموند وما تلقاليش صوزي يس كايزر صوزي دور الموند وما تلقاليش صوزي يس كايزر صوزي. Petit aperçu, le prochain titre de Ilyes, un artiste rappeur algérien que j'aime beaucoup. Ou Godman à la fin de l'émission, hein. Il a قدرتوا تشدوا منا الهيك pour une petite surprise peut-être jusqu'à la fin de l'émission. Voilà, c'était tout pour le rap des Z et 3 exclusivités, hein. حاجة لاباس sur Washia. Bien sûr, en bref. نزيدو نواصلوا l'émission Washia avec un petit review راني سمعت album عجبني بزاف ces derniers temps et c'est un artiste اللي راني نتبع فيه depuis son premier album en 2009 إلا مانيش غلط. سي l'artiste هذا الارتيست نقدروا نقولوا باللي يدير الموسيقى اللي يبغيها زعما ما يحوش يقرا على شي طوندونس وسورتو كو رياليزي لي ريف تاعه. خدم مع واحد لي برودكتور مع واحد لي بيت ميكر بانت لي كبر بموسيقتهم. نعطيكم دي زيكزامبل. en 2006 قاس l'album Cloud9 The 3 Day High اللي سجلها avec Night Wonder en 3 jours seulement. donc c'est يتبلوا على رواحهم pendant 3 jours سجلوا l'album en 2006. en 2016 pardon خدم تاني مع le beatmaker Apollo Brown sur l'album de Easy Truth, un très très bon album hip-hop boom bap وكاع. et en 2019 زاد حقق حلم واحد اخر وخدم sur l'album Retropolitan avec le légendaire Pete Rock. donc en 2019 à écouter, hein. il a plein d'autres projets mais bon voilà, un des meilleurs qui m'égoule Brooklyn Finest, un des meilleurs artistes de Brooklyn. c'est سيد Gregory Skylar Tyler اللي اسمه الفني هو سكايزو. كما قلت لكم pour moi c'est l'un des artistes les plus smooth, les plus lyrical. عنده واحد الحكايات وسيد عنده الفلو اللي قد يتادابت على n'importe quel style musical, على n'importe quel rythme. c'est Skyzoo. d'ailleurs نفكركم باللي قبل ما يبدا لا كارير تاعه en tant que rappeur en 2002 déjà il a remporté la catégorie Underground Music Award le trophée de meilleur rappeur. et en 2008 meilleur parolier. كتاتبي لا كتاتبي يكتب غايه. نقدر نحل اون بارونتيز. تفضل. انت من قبيلتينا هضرت على يلبل لكم كو هو حقق الحلم تاعه من يخدم مع كاع لي بيت ميكر ويخدم مع الناس اللي يبغيهم. غادي كاينه حاجه صارت مع سكايزو مي حاجه دون سونس انفيرس سي كو لو جروب ليجوندير ايام فرونسي حقق الحلم تاعه. هما حققوا الحلم تاعهم من عرضوا سكايزو في الالبوم تاعه. وي سافي ميم با وي سموها وقيلا مورنينغ روتين. عرضوا سكايزو d'accord parce que قال لك il apprécie beaucoup donc باش ايام ils apprécient un rappeur donc يليق لك donc عرضوا ils ont réalisé هما لو ريف تاعهم وعرضوا سكايزو في الالبوم تاعهم. ça c'est pour la petite parenthèse. يا درا شفتوا على رايك نهضر لكم على سكايزو مش كاع على بالي بلي عندها فيلينغ مع ايام. et merci pour l'info Fadvex. كيما قلت لكم après le premier album تاعه en 2009 sous le label Duck Down qui s'appelait The Salvation qui s'appelle The Salvation. بدا هذا العام 2020 بدا فور directement. En avril قاس un album vraiment très inspiré de jazz اسمه The Blue West Note que j'ai personnellement beaucoup apprécié. vraiment رشوق jazz en compagnie des musiciens d'un groupe de jazz italien اللي يسموهم Dumbo Station. السيد كانوا tourné en Europe en 2017 وراح يتفرج هكا عليهم كونسير صغر. بهضوه كيما قال لك garda contact معهم. et en 2019 il est retourné à Rome بلا على روحه في استوديو معهم ودار un album acoustique accompagné de ses musiciens jazz de Dumbo Station وخرج l'album de Blue West Note. et juste après le 5 juin exactement la veille تاع la fête des pères aux États-Unis parce que la fête des pères في كل بلاد وكيفاش le 5 juin خرج le très bon 7 titres
Milestones, c'est ça? Milestones, où il balance au بدأ le single produit par Habib Ilmind, un très bon Ilmind, c'est un grand producteur. كاع لي بيت ميكر عندكم دي كيت تاع كروس كاس وكاس كلار تاع إلمايند. إلمايند ديجا سي ان خدمة تاعي يبيع ثاني هاد لي كيت وكاع عندكم كيما قال فهاد فيكس دي غروس كاس كلار. بصح كيما يقول لك جو في نهضر على واحد الحاجه سكايزو سي ان غران فان تاع جاز ثاني. Oui, tout à fait. Chaque vendredi, je pense, ou là, chaque dimanche, à préciser, il organise dans un café à New York des séances d'écoute, des séances de lecture, ou des séances d'écoute de jazz, où on y partage les vinyles, la collection de jazz, etc. On y a la collection de vinyles, c'est vrai. Ah oui, c'est un vrai hip-hopper amoureux de la musique qui partage. Oui, un vrai de vrai. Donc, il a balancé le premier single de l'album Milestones produit par Illmind qui s'appelle Song for Fathers. Et d'ailleurs, c'est le thème de l'album Milestones, c'est autour des fathers, surtout l'ab. Vraiment, le thème, c'est le père. Qui s'est dit l'idée sur un 7 titres. L'idée principale c'est le père. Parce que écoute, نسمع vraiment les chansons hip-hop chacun comme chanson les تشرف un petit peu la relation père-fils ou la place du père تاع الاب في الأسرة. لقيت غير par exemple la reprise تاع Will Smith Just the Two of Us. وكاين بزاف les autres chansons bon du le contexte aussi يهضروا شويه négativement على الاب parce que bon voilà الاب يروح على الأسرة الاب يكون غايب. في كان هذه حاجه زعما تكون سي كورون. الاب يكون بعيد على الاسره يكون ما يكونش متقرب لاولاداه وكاع دونك بزاف ناس يسوفر دو سيت كاسور انتر لي زونفون اي لي بارون. وقال لهم انا بروحي راني اب تاع ان بوتي غارسون كي سابيل مايلز وعندي بزاف صحابي اللي يخدموا معايا في الهيب هوب يخدموا في الديفيرتيسمون في الانترتينمنت كما يقول لك اون جينيرال. سي دي جون بارون اي جو فولي faire honneur à ces gens-là, les راهم يخدموا un truc qui les passionne pardon, et en même temps ils tiennent leur rôle de parents, ils connaissent surtout l'importance والأهمية تاع الأب في الأسرة. كاين ميم تيرمينولوجي اللي عنده راه ثاني هو بزاف هذا لو تروك. جو بونس il a même créé واحد لو غونغ سموه دو Good Dead Gang. oui voilà donc وين il défend vraiment يقول باللي الأب خص يكون عنده دور ماغري كو يكون رابور ما يسمعش في الأسرة تاعه ويتقرب من ولاده etc. Tout à fait. Voilà. Donc la nouvelle génération de rappeurs dont Terminology وكاع vraiment ils ont compris فهموا باللي الدور تاع الأسرة باش تكون مسودية باش الأولاد يكبروا في كما يقول لك environnement مليح وكاع وباش يكون عندهم كاع القدرات وكاع الإمكانيات باش يعيشوا حياتهم وباش يديفلوبوا ويطوروا qui soit épanoui. Donc voilà, c'est un hommage au père, un très bon album bien sûr comme toujours teinté de samples jazz avec cette voix très particulière, signature vocale تاع Skyzoo toujours veloutée. D'ailleurs, il a fait un live Instagram dernièrement où il annonça une nouvelle pas très شويه حزينه la nouvelle هذه وين قال بلي va subir une opération sur les cordes vocales تاعه باسكو لقاو له واحد الحاجه وخصه واحد المرض في لي كورد فوكال وخصه يديروا اوبيراسيون. وشوف كيفاش الحياه مخدومه وشوف كيفاش الدنيا هذه الاوبيراسيون سي لا ميم اوبيراسيون اللي دارها à l'époque le grand trompettiste et jazzman Miles Davis. Donc lui aussi il a eu ce problème dès l'opération et justement le fils de Skyzoo il s'appelle Miles en hommage à Miles Davis et son album s'appelle Milestones, c'est-à-dire Milestones c'est معناها مرحلة étape échelon. Et donc voilà, mon album هذا صرا له هذا الشيء و il a annoncé ça sur un post vidéo Instagram. Donc j'espère que ça va bien se passer parce qu'on a besoin de Skyzoo, de sa voix, de son activisme في la culture hip-hop. نتمناو لك الشفاء وإن شاء الله كل شيء يفوت بخير. En attendant, allez écouter tous les projets de Skyzoo et surtout le dernier projet qui s'appelle Milestones, sorti début juin 2020, l'album de Skyzoo. Voilà. واش كاين لا سويت اوسي جو بونس عندنا دي بريف باسكو راه كاين بزاف جديد. فوالا هذه السيمانه دفق علينا بزاف جديد
Ou Fadevex خير لكم quelques news sur le rap US, rap international. واش كاين Fadevex? Alors, عندنا 3 brefs, d'accord? Donc كاين بزاف لي news, d'accord? Donc انا خيرت donc c'est un choix personnel, c'est un choix de l'émission باش نهضروا على هادو les 3 news, d'accord? Donc la news الاولى c'est que Dave East, le rappeur Dave East, اللي découvrait Nas, d'accord? وهذا le rappeur Dave East لعب le rôle تاع le grand rappeur Method Man في la série اللي دارت البوز, la série consacrée le groupe mythique Wu-Tang اللي سموها Wu-Tang The American Saga. Donc Dave East مع un autre rappeur تاع le groupe de Lox, donc qui est Styles P, d'accord? اللي غادي يطلقوا normalement le deuxième volet تاع l'album تاعهم Beloved. Donc ça va être Beloved 2 وهذه l'information partageaها Dave East في l'Instagram تاعه le 20 juin. Déjà le premier album c'était quelque chose vraiment, c'était une tuerie. J'espère que le deuxième album va être à la hauteur. Voilà pour la première bref. Dave East c'est un très très proche de Nas. C'est un très très proche de Nas. Voilà. كاين ثاني جديد عن جماعه غريزيلدا ابارامون. كاين غريزيلدا اللي راهم ناشطين بزاف, داكور. دونك هالخطره غادي نهضروا على ويست سايد غان, داكور. ويست سايد غان اللي عندها لا فوا شويه تشبه لتاع الشيرات, بصح السيد ليريكالمون يشرك, داكور. سي فري, نو مي سي فري, مي راك تقول هذا الشيء, مي او ديبي انا قبل ما نعرف انا ثاني استشيره. فكرني بواحد اخرى نسيت كسموها هذيك, شكون لا بارتيسيبي في البوم دو امينيم ديرنييرمون. بريف نقولوا لكم عليها في لي ريزو سوسيو تاعنا, من نلقوها نهضروا عليها. دونك غادي نهضروا على ويست سايد غان. ويست سايد غان مور الالبوم تاعه براي فور باريس اللي خرج عندها 3 mois, يخرج لنا un nouvel album, d'accord? C'est le 4e album de 14 titres, qui sort le 3 juillet, intitulé Fly God is an Awesome God, volume 2, d'accord? Où l'album volume 1 sort en 2019. Voilà la deuxième bref. Jmaat Griselda toujours nashta. D'ailleurs, il a fait un tweet dernièrement, je pense que c'était West Side Gun lui-même qui disait après la nomination de Hampley Emmy في BET Awards, وين طاكلا شويه جماعه شيدي ريكورد قال لهم يا درار انا نوميني, واش قلتوا؟ باسكو ما راهش معاهم صاي, ما زيتي سوبوزي يسنيو مع شيدي ريكورد, مي بون سي جوست اميكال. لا شويه نايزبين صحاب, ما صا اكزيست. هذا هو الهيب هوب ثاني. اون ديرنيير بريف ابارامون كيما قلت يا ان بوب. يا ان بوب. دونك puisqu'il y a un pop, غادي نهضروا على le défunt Pop Smoke, d'accord? Pop Smoke اللي مات il y a pas longtemps, قاس un album posthume, d'accord? Album posthume يعني album خرج مور الموت تاعه. الالبوم سموه Shoot for the Stars, Aim for the Moon. La pochette دارت vraiment un grand buzz sur la toile. Sur Twitter, c'était vraiment la folie. وصلوا parce que l'infographe تاعه partageant une première pochette, d'accord? première pochette فيها وجهه كلي باربولي هكا, تحسب زعما فرانشمون كان واحد جماعه قال لك تحسب مخدومه بالباوربوينت, داكور؟ تحسب مخدومه بالباوربوينت. شبيب امريكان ميطنايزيه ثاني. قال لك اودي داروا وصلوا من داروا بيتيسيون باش يدفعوا لانفوغراف باش يبدل هذيك لا بوشيت. فوالا سا سي دي فان. هذه لي فان بورتون ميت, داكور. دونك داروا اون بيتيسيون و لانفوغراف اي لا كوميونيتي ا اكسبتي, داكور, دو شونجي, و داروا فريمون بوشيت شابه. لو تيتر خرج وغي خرج, l'album خرج. Les 15 titres de l'album, d'accord, les 15 titres classés les 15 premières places dans le classement Apple Music. Wow. D'accord? Donc, autre news rapide par rapport à cet album-là, c'est que dès que l'album a été partagé par les grands Timberland, Nas et bien sûr libré 50 Cent, d'accord, et même le grand basketteur LeBron James les partagé une vidéo Instagram où il y a son de Pop Smoke où il regarde. Voilà. King James toujours fun, donc voilà, à écouter l'album posthume de Pop Smoke les Toufa le 19 février 2020. وهذا كان كل شيء pour les news internationales في واشيا. كما قلت لكم قعدوا حتى لا fin de l'émission تاع الحلقه رقم 2 دو واشيا. كان عندنا une petite surprise لكم, وجوستومون هضرنا في les exclusivités راب دي زد في هذه الحصه رقم 2 على l'artiste le rappeur algérien إلياس. وجوستومون غادي نعيطوا لهدروك وراه معنا في المباشر في الهاتف. دونك إلياس كي راك؟ ازيك صاحبي؟ صافا بيان؟ لاباس خويا رانا فرحانين بزاف اللي راك معنا في ليميسيون اليوم. لا
Le plaisir est pour moi, تعرف. Voilà, donc t'es le premier invité تاعنا في l'émission في l'épisode numéro 2. خويا j'espère راك bien. Très bien يا خويا. Je me sens honoré كما يقولوا. إن شاء الله le premier ou pas le dernier. ان شاء الله ان شاء الله. كاع الناس تفوت معكم. ان شاء الله. مرحبا بك سي الياس. مرحبا بك سي الياس. الله يسلمك صاحبي الله يحفظك. Un artiste rappeur algérien qu'on apprécie beaucoup اللي رانا نتبعوا فيه من اللي بدا واللي دار بزاف من توش كاليتي وجوستومون في ليميسيون الحلقه الثانيه هذه رانا هضرنا على لا نيوز تاعك اون اكسكلوزيفيتي بور ليميسيون واشيا. اسكو تقدر تقول لنا اسكو تقدر تعطينا شويه بلوس دو ديتاي على هذا التيتر الجديد اللي راه جاي؟ فوالا دونك لو تيتر اسمه كايزر سوزي اون ريفيرونس للفيلم تاع كيفين سبيسي تاع يوجوال سسبكت. فوالا ما باش نديرو تصحيح الكايزر سوزي وصاري في راب الجيريان باسكو ما عجبنيش الحال. حبينا نديرو تصحيح اون بتيت كوريكسيون هكا. فوالا دونك سي ان تيتر ايغو تريب راه يكون كليبي بروشانمون ان شاء الله. داكور. راك تعرف حاجه في ليغو تريب حاجه في الحار حاجه في الكتيبه حاجه في الياس. Très bien. Ou il est produit par D-Makers ياك. D-Makers في لابرود صاحبي. و toute l'équipe de Canada في الميكس je pense à Latif à Walid à Etienne à كاع l'équipe كاع. Aïe, ça va être du lourd ان شاء الله. Donc ça envoie du lourd ان شاء الله ان شاء الله. الثقيل راه جاي وبيان سور كيما قالنا الياس ان كليب اوسي بور بيانتو. معناها الكليب الاغنيه سموها كايزر سوزي. معناها شغل الراب الجيريان راهو يقجع شويه. راه يقجعك فاهم مسك مولا المشيه. الله يحفظك سي لا الياس. لا تانوس بوكو دو سون هاد الصيف ان شاء الله. اونفا منا وجاي كاع. اي تري بيان الياس سيتي هذا يدخل لو بروميير دي سيري دو لونغ سيري ان شاء الله. نتمناو تكون عندنا ضيف كيما يقول لك فيزيكمون في ليميسيون واشيه ونتبادلوا شويه. ان شاء الله شويه. ديك يخلص كونفينمون حكايه كورونا تعرف. ان شاء الله ça me fera énormément plaisir. Merci encore une fois pour l'invitation. Pour nous aussi ça nous fait. Voilà, c'est au top, vous êtes au top même la réalisation شغل كلش حاجه شاطره. Très bien. كيما انت عندك ناس راهم يخدموا معاك حنا ثاني عندنا ناس عطاونا الحظ باش نوروا شويه سو كي سي في دو ميو في لا كولتور هيب هوب. دونك ما تنسوش شبيبه تتابعوا كاع جديد في لي باج لي ديفيرونت باج تاع الياس راه بارتو في فيسبوك في انستغرام في يوتيوب. دعموا لي زارتيست لوكو تاعكم ساندوهم بارطاجوا. الثقيل راه جاي. ان ديرني مو بوتيتر الياس قبل ما نخلوك تلهب صوالحك. شغل ماذا بيا يجوز راكين مورايا نزيرو يباسي لانفيتاسيون. ان شاء الله راكين ذا جود. والله راكين ذا جود. اوكي ميرسي بوكو الياس خويا. لا يعطيك الصحه. ميرسي وبون كوراج وبيغ اب ابو. الله يوفقك الياس. تشاو. الله يحفظك. ميرسي بون كوراج. بيس. بيغ اب. ورانا كملنا الحلقه رقم 2 تاع واشيا وكما يقول لك حنا توجور هافينغ فن. جيسبر كنتوما راكم فوتوا وقيته مليحه معنا مع فاد فيكس وبانيس. وما تنسوش تقولوا لنا في لي كومونتير الى عرفتوا في الانترو. دونك عاودوا رجعوا ليميسيون من البدايه وراني درت اون بتيت انتروداكسيون وقولوا لي كل مورسو هضرت عليه وكل جروب هضرت عليه. الى تبغوا الهيب هوب حوسوا شويه وقولوا لنا في لي كومونتير وبالك نهضروا عليكم في الحصه القادمه. فوالا شبيبه اقعدوا كول. بالك على رواحكم بالكم على صحتكم وبالكم على الناس اللي تبغوهم. اقعدوا كول. سيتي بانيس اف اد فيكس pour l'émission واشيا. بيس.